አሚን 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 يا ودود يا ودود يا ودود يا ودود يا ذا العرش المجيد آمين آمين سيد يا دراون تعالوا بيت لاون بهم حياون على ذات طيفون ودتا የሚባል ናጣብቀውን ዲያሆን ደህናና ይመስለዋል ታመም ያለውን ናሳዮ ይፈቱን እንቅልፉን ይፍጃይኔን አሚን አና ረጉድን አሚን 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 በሙሒቦች ላይ ፈይቱም አይገታ ወሱም አይዘለቅ ቢጠሩት ጧት ማታ ጌታዬ በአና በዳና በንጉስ በገታ የሚያንቀጠቅጠው ሸውቁ እንደሆለታ የቀልቤ በሽታን ለኔ ሰመመኔ አሚን آمين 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 ፊቱን ላሳየው ሰውን አስረግጦ ባይኑ ናረጋውን አይፈርስም ይሰብታል ኢማኑ ሕክማ ለማናገር ይፈልቃል ተዚህኑ ስሙን ለመጥራት ተስሏል ሊሳኑን አመጡ ሐዘይኑን ነዛኑ ለይለኔ ወዳጁን አሚን يا حبيب الله من يوان جراشو سمكن يترى بزاكون القاشو يا مصطفى الهدي ودنيا خير شو አንቱን ይከጀላል عربهم حبشو ነጋዴ ማራሹን ይለዋል ያዘይኔ ወዳጁን ገዳይ እንደ አንቱም የለ ወረቴ يا حبيب الله يا رسول الله جمعه للاسو فيت ያስለመደውን አይተውም ትልቅ ሰው ቢሆን ይጨምራል የፊቱ ያነሰው እንቅልፉን አሳጣው ያቅለሰለሰው ቀኝ እጁ ሄዳብሰው ናበሉት ወደኔ ወዳጁ አሚን آمين ስሙን የጠራን ምንዳው ይፋ ሆነ ሐበሻ ላይ ሆኖን ሙሒቡ መጅዳነ መጋኛ እንደያዘው ለተየባነነ ወረቴን አሚን አሚን ወይ ቀርቦ አልቀረበኝ ወይ ርቆ አልሸሸ የፈይቱን ገፈታን ቀልቤ የቀረሸ ሲፈጠር ጀሰዱን በኑር እየታሸ በዓለም ዘራ ሸውቁ የተሟሸ ተሸውቁ ከመሸን እንቅልፉን አጣይኔ ወዳጁ አሚን ካቶ ምንድን የሆነ የዚህ መድኃኒቱ እሱኑን እያሉን አያሎቹ ሞቱን እኔስ ቅጡ ጠፋኝ ቸገረኝ በላቱ ወዳጅ እንደ ጠላት የምገሉበቱ ናበል ፋጢመቱን ለበልሁ ተገኔን አሚን ሐበሻ ተጦይባ በባህር ተጋርዶ ሙሒብ አይኑ ያያለ ያንኑ ተራምዶ እንዲሁ ጧት ማታ መሐያሁን ለምዶ ሆነ ሙአለፋን ጦይፉ ጋር ተላምዶ ሹዓውንም ሰዶ ነው ይላል ወደኔ ወዳጁ አሚን ሐበሻ ላይ ሆኜን መሸበር መቸገር ስርፋሁን ታላየሁ ሂጄ አገሩ ባገር መቼ ታወቀልኝ ለሙስጠፋ ማደር አጀብ የከውኑ ያን የኑሩን ጀንበር ታልጠገበ ወይኔን አሚን አሚን ግንባሩን አይቶን አይኔ በጉድ ወጣ
ويقرين الهدين ويسون المتان آمين عسكروا قلبين سيقابا سيوتا ترباهونم سمو تفيتو يتتا آمين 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 أنستنا نساسا وياننا أهل الصفا مدانيت نونا عذاب سيدنفا متقيانا ونا جب في يوم الازفا ودنا فاقوچون ينقبقبو لسنو قلباچين يميققبو جمالو بهودين نادس ياببو حدراون ذاتاچين مچتقبو هرز مدانيتين مرفيانو لاينين آمين يا الله فنقوس يا الله في توددي أريت قنيالن عند محمدي ودا جمير داو سيقابو بلحدي قلبت لنا جمالو بهودي نبي أبا فاطمة جيت يا مكونني آمين يا حضراه ميان بتتا قانو مال قدلا تمام على وتا ودسو يا المراو مننيا نتاتا سدون النهدينا دب انداناتا طيف لمدنا يقابز عليني آمين آمين تنفف مصطفى محمد الرقاو على نبي مانو شبرم يرقاو تودر قبلون ليتكاني الزنقاو يتميت الليلة ولا داو ينقاو كل يوترون سلوانا فتوان لودني آمين آمين عاقق لا يسيزلكو يمتا يوقفاو يشريعو كندين انديتي الله وانباو شوكو زوار ورسلا ودينا نباباو يا جماله انتوت مانقار هون يلطفاو وانزم ماديلا توزم بالاي دهني آمين آمين سنكنا بجاجه مدينة الهدي طائف قينيا القوتنا برو لمهدي قد يالنينا نزا غزال زندي يامينات لجاندو ين جبريل قدي كل لو تزسي لنين التنيام بقوني آمين تنفف يا تنفف لجي باباتو بناتو ولم يلو مدانيت الناتو ندنات ولا جون ندنات الناتو يا نور ما نور يايتون يا نور صندوقيتو يا لجو سيتوچون اتولدوم اندنين آمين عرشن ياسرقدو يفيتو حيباو يا ملايك لكا نو بالدرباو ضمرا قرهون وحلوان يتباو بنفسه ديت انتان كدنيا قباو لأمته بلو يرقف اللنباو شافع المسلمين أحمد نور زيني آمين آمين سفر يدرقوا بنافاكي وهدي هو الذي مردنا والسنم يودي عند سويم يامر من ما نايولدي عزاين وررو لبار لزمدي نبي ما ششاين قردو يتغني وداجي آمين مبرجا ويتالو يشوق حرارة وديتا ويا رقال حيا راسو كرا عرشين يزم